بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دا ولاگ شروع کریندے پیوں اساں اپݨی مونگی دے حوالے نال، گندم والی، جیڑھے گندم دے بعد مونگی تھئی ہئی تے اوکوں سٹریس اچ آ ڳئی، تھوڑا کیڑا لڳ ڳیا ہئی، تھوڑا کیا ٻہوں زیادہ لڳ ڳیا ہئی۔ تے کل اوکوں سپرے کیتی سے، اڄ اوکوں اساں پاݨی لاتے سے، پاݨی لیندے پیوں تے تہاکوں صورتحال ݙکھیسوں تاکہ اے جلدی گروتھ کرے تے اچھی تھی ونڄے، بہتر تھی ونڄے۔ اے ݙیہدے پیو تساں، اساں جیڑھا ہے نا مونگی کوں پاݨی لئی ودوں، تقریباً اساں 6 وگھے پلئی ودوں۔ سولر ساݙا او لڳا کھڑے تے جوان ساݙا جیڑھا نا پاݨی لئی ودے تاکہ اے بہتر کنڈیشن وچ آ ونڄے، کیونکہ ایکوں جیڑھا نا تہاکوں اساں کل ݙکھایا، جیڑھے سپرے کیتی ہاسے، ایکوں کافی جیڑھا نا کیڑا کھا ڳیا ہئی۔ اساں ودے ہاسے تل دے پچھوں، تلی دے پچھوں تلی رہیندے۔ تے اوں چکر اچ بس پچھوں والا مونگی دا صفایا تھی ڳیا۔ صفایا تے خیر ایکوں نہیں سے آکھ سڳدے، کیونکہ اے بہتر تھی ویندی ہے۔ انشاءاللہ پاݨی لیندے پیوں، انشاءاللہ بہتری دی حالت اچ اللہ کرم کریسی۔ اے تساں ݙیہدے پیو اساں ایکوں پاݨی سٹارٹ کر ݙتے۔ تے کافی جیڑھا نا گرم ہوا چلدی پئی ہے، کافی جیڑھا نا موسم گرم ہے۔ پاݨی دی وجہ توں جیڑھا نا مونگی جیڑھی ہے نا ٻہوں بہتر تھی ویسی تقریباً۔ اے ساݙا سولر جیڑھا نا لڳا کھڑے، سولر تے پاݨی لا ݙتے۔ انشاءاللہ ولا مزید جیڑھا نا تہاکوں ایندی بہتری دے حوالے نال سارا ڈیٹیل ݙسیسوں۔ پاݨی لاوݨ نال مونگی ہک پھیری رونق اچ آ ویندی ہے۔ اے سبزی دی مانند ہے۔ جیویں سبزی کوں ہر ویلے پاݨی دی ضرورت ہوندی ہے، اپݨا سپرے دی ضرورت ہوندی ہے، اوکوں ہر ویلے کیڑا لڳ ویندے، اے اوندی قسم ہے۔ ایکوں وی ہر ویلے ݙیکھݨا پوندے۔ ذرا ہک بے غوری کرو، فصل ختم۔ باقی تساں کوں جیڑھا نا ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں ساکوں فالو لازمی کریسو، سبسکرائب لازمی کریسو تے بیل آئیکن کوں لازمی دبیسو کہ تاکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تہاݙے تائیں پہنچدی رہے ونڄے۔ اللہ حافظ تے اپݨا ٻہوں ٻہوں خیال رکھے۔